أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنه العكس، وهو أن يقدم جزء في الكلام ثم يؤخر، ويقع على وجوه، منها أن يقع بين أحد طرفي جملة وما أضيف إليه. ۋە ئۇ مەنىۋىنىڭكى قاتارىدىندۇر. ئەكس. ئەكس دېگەن ئەمدى ھېلىقى لۇغەت مەنىسى تەتۈر دېگەن گەپ، بېشىنى ئايىغىغا، ئايىغىنى بېشىغا قىلغان ئەكس دەيدۇ، تەتۈر، ئەرەبچە گەپتە. ئەمدى بۇنىڭكى ئىلىم مائانى، ئىلىم بەدىئىي ئۆلىمالىرىنىڭكى نەزىرىدە ئەكس دېگەن شۇكى، ئىلگىرى قىلىنغاي بىر پارچىنى، كالامدىكى بىر پارچىنى، نېمە قىلغاي، بىر پارچىنى كالامدا ياكى بولمايدۇ، كالامدا بىر پارچىنى، بىر جۈملىنىڭ پارچىسىنى ئىلگىرى قىلغاي. ئاندىن كېيىن شۇ جۈزئىينى كېيىنچۇ قىلىنغاي. يەنە بىر قېتىم گەپ قىلىۋاتتا، ئۇنى كېيىنچۇ قىلىنغاي. بۇ شۇنى دەيمىز، ئۇنى ئەكسچۇ دەيمىز دەيدۇ. ۋە كېلىدۇ بۇ ئەكس بىر قانچە يول، بىر قانچە شەكىلگە ئاساسەن مۇشۇنداقچۇ كېلىدۇ دەيدۇ. مانا شۇ يولنىڭكى قاتارىدىندۇر. شۇكى كەلگەي بۇ ئەكس. بىر جۈملىنىڭكى ئىككىسىنىڭكى، بىر جۈملىنىڭكى ئىككى تەرىپىنىڭكى بىرىنىڭكى ئوتتۇرىسىدا ۋە ئانداق بىر نېمەسىگە ئىزاپ قىلىندى، ئۇ نەرسە شۇ نەرسىگە. يەنى بۇنىڭكى ئوتتۇرىسى نېمە قىلغان؟ مانا بۇنىڭ ئوتتۇرىسى شۇ كەلگەي. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى بىر جۈملە بولغان بولسا، بىر جۈملىنىڭ ئىككى تەرىپى بولىدۇ. ئىككى تەرىپى قاۋۇ، يا مۇسنەد ياكى مۇسنەد ئىلەي. ئانداق بولغاندىكىن ئىككى تەرىپىنىڭكى بىر بولغان، ئىككى تەرىپىنىڭكى بىرىنىڭكى ئوتتۇرىسىدا ۋە ئۇنىڭغا ئىزاپ قىلىنغان. يەنى ئۇ بىر پارچە بىر نەرسە ئىزاپ قىلىنىپتۇ. ئىزاپ قىلىنغان بولغاندىكىن شۇ ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا كەلگەي، مانا مۇشۇ نېمە دەيمىز ئۇنى؟ بۇمۇ ئەكسنىڭكى بىر نېمىنىڭكى خىلىنىڭكى قاتارىدىندۇر دەيدۇ. مەسىلەن، ئاداتۇ سادات، ساداتۇل ئادات دەپتۇ. ساداتۇن دېگەن سەييىدەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىيسى. سەييىدەتۇننىڭكى جەمئىيسى بولغاندىكىن، يەنى ئېسىل ئاياللارنىڭكى ئادەتلىرى، مانا ئادەتلەرنىڭكى ئەڭ نېمىسىدۇر؟ ئېسىلىدۇر دەپتۇ. ئېسىل ئاياللارنىڭكى ئادەتلىرى دېگەن ئادەتلەرنىڭكى ئەڭ ئېسىلىنى قىلىدۇ. چۈنكى ئېسىل ئاياللار قانداق قىلىدۇ؟ ئۇ ئېسىل بولغاندىكىن ئۆزىگە لايىق بولغان ئەڭ ياخشى ئېسىل مۇشۇنداق ئەخلاقنى نېمە قىلىدىغان گەپ، ئۇنى قىلىدىغانچۇ گەپ دەيدۇ ئەمدى. مۇشۇ يەردە ئەمدى ئاداتۇ سادات، ساداتۇل ئادات دېگەندىكىن، مانا مۇشۇ بىر كالامنىڭكى ئۆزىدە مانا ئىككى تەرەپ بولدى. ئادات، ئەس-سادات دەپ. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭ ئىزاپ قىلىنغان. مانا ئادەتنى ساداتقا ئىزاپ قىلدۇق. يەنى ساداتنى ئادەتكە نېمە قىلدۇق؟ ئۇ يەردە مانا ئىككىنچى پارچىسىدا مانا ئىزاپ قىلدۇق. مانا مۇشۇنداقچۇ كەلتۈرگەن بۇنىمۇ. مانا بۇ ئەكسنىڭكى نېمىسى ئۇ بىر نەۋئىسىنىڭ قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ. يەنە شۇ نەۋئىيلەرنىڭكى قاتارىدىندۇر شۇكى كەلگەي بۇ ئەكس. ئىككى پېئىلنىڭكى ئىككى مۇتەئەللىقىنىڭكى ئوتتۇرىسىدا ئىككى جۈملىدە. ئانىڭدا بىر جۈملىدە، مانىڭدا ھازىر ئىككى جۈملىنىڭكى ئوتتۇرىسىدا ئىككى جۈملىنىڭكى مۇتەئەللىقى بار. يەنى ئىككى مۇتەئەللىق، ئىككى جۈملىنىڭ مۇتەئەللىقى دېگەن شۇ ئىككى دانە جۈملىگە ئالاقىدار بولغان، يەنى ئاساس، يۇقىرىقىدەك، يەنى مۇپتىدا، مۇپتىدا، خەبەرچۇ ئەمەس. ئۇنىڭغا چېتىلىپ قالغان يا مەپئۇل ياكى مۇزاپۇن ئىلەي ياكى بولمايدۇ مەجرۇر دېگەندەك مۇشۇنداق ئىككى نەرسە بار. شۇ ئىككى جۈملىنىڭكى ھەر ئىككىسىنىڭ مۇشۇنىڭ ئوتتۇرىدا نېمە بولىدۇ ئاندىن كېلىدۇ. بۇمۇ بۇ نېمىنىڭكى ئەكسىنىڭكى نېمىسى ئۇ بىر قىسمى دەيدۇ. يۇخرىجۇل ھەييە مىنەل مەييىت ۋە يۇخرىجۇل مەييىتە مىنەل ھەي دېگەن ئايەتكىچۇ ئوخشاش. چىقىرىدۇ ئاللا تائالا تىرىكنى ئۆلۈكتىن ۋە چىقىرىدۇ ئاللا ئۆلۈكنى تىرىكتىن دەپتۇ. دېگەن بولسا ئەمدى يۇخرىجۇل ھەييە مىنەل مەييىت. مانا يۇخرىج دېگەن بېشىغا كەلدى. ئەل ھەي ئۇنىڭدىن كېيىن كەلدى. ئەل ھەي دېگەن بېشىغا كەلدى. مىنەل مەييىت دېگەن كېيىن كەلدى. ئەمدى ئىككىنچى ئايەتتە ۋە يۇخرىجىل مەييىتە. مېنىڭ بۇ يەردە يۇخرىجىل ھەييە مىنەل مەييىت. مەييىت دېگەندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يۇخرىجۇ دېگەن بۇ پېئىلنىڭ نېمىسى مۇتەئەللىقى. جار مەجرۇر يۇخرىجۇغا مۇتەئەللىق. ئەمدى ئىككىنچىسى بولغان يۇخرىجۇل مەييىتە دېگەن بۇ مەييىتە دېگەن نېمە ئۇ؟ مەپئۇل. مەپئۇل بولغاندىن كېيىن ئۇنىڭكى نېمىسى بولىدۇ؟ بىر جۈملىنىڭكى، يەنى، ئاساسەن ئۇنىڭ مۇتەئەللىقاتلىرى بولىدۇ. مۇتەئەللىقاتلىرى بولغاندىن كېيىن، مانا ئانىڭدا ئىككى جۈملە. يۇخرىجۇل ھەييە مىنەل مەييىت بىر جۈملە، ۋە يۇخرىجۇل مەييىتە مىنەل ھەي دېگەن بۇ جۈملە، ئىككى جۈملە، ئىككى پېئىل بار. ئىككى دانە پېئىل بار، يەنى يۇخرىج، ئانىڭدا، يۇخرىج دەپ. بۇنىڭكى ئىككى مۇتەئەللىقى. مانا بىرسى مىنەل مەييىت، يەنە بىرسى نېمە؟ مىنەل ھەي، يەنى ئەل مەييىت، ئانى مەپئۇل بولدى. ئانىڭدا ھېلىقى نېمە بولغانتى، يەنى ئەل ھەي دېگەن مەپئۇل بولغانتى، مانىدا نېمە بولىدۇ؟ جار مەجرۇر، مىنەل مەييىت دېگەن جار مەجرۇر بولىدۇ. ئانىڭدا مىنەل مەييىت دېگەن جار مەجرۇرتى، مانا نېمە بولىدۇ؟ مەپئۇل بولىدۇ. مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ مانا ئەكسچۇ بولىدۇ. بۇ مانا شۇ، مانا ئەكسنىڭكى نېمىسىنىڭكى قاتارىدىن، مۇتەئەللىقاتلىرى قاتارىدىن دەيدۇ. ۋە يەنە شۇ مۇتەئەللىقاتلارنىڭكى قاتارىدىندۇر. شۇكى كەلگەن شۇ ئەكس ئىككى لەپزىنىڭكى ئوتتۇرىسىدا ئىككى جۈملىنىڭكى ئىككى تەرىپىدىكى. ئىككى جۈملىنىڭكى ئىككى تەرىپى دېگەن ئاخىرىدىكى، ئىككى تەرەپ دېگەن ئاخىر دېگەن گەپ. ئىككى جۈملىنىڭكى ئىككى تەرىپى بولغان ئاخىرىدىكى، مانا ئاشۇ نېمە بار، بىر ئىككى لەپزى بار. شۇ ئىككى لەپزىنىڭ ئوتتۇرىسى تەتۈرلۈك. بىردەم بېشى ئانىڭدا، يەنە بىرسى مانىڭدا شۇ، كېيىنچۇ، مۇشتا بېشىدا مانىڭدا شۇ، كېيىنچۇ كېلىدۇ. بۇ مانا شۇ ئەكسنىڭكى نېمىسى ئۇ؟ بىر قىسمى دەيدۇ. مانا، لا ھۇننە، لا ھۇننە ھىللۇن لەھۇم ۋە لا ھۇم يەھىللۇنە لەھۇننە دېگەنگە ئوخشىغان. ئەمەس، بۇ ئاياللار ئۇ ئەرلەر ئۈچۈن نېمە ئەمەس؟ ھالالچۇ ئەمەس. ۋە يەنە ئەمەس، بۇ ئەرلەر ھالال ئەمەس ئاياللارغا. دەپ شۇنداقچۇ دەيدۇ ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن ئاياللار ئەرلەرگە ھالال ئەمەس. ئەرلەر ئاياللارغا نېمە ئەمەس؟ ھالال ئەمەس. ھەر ئىككىسى بىرسى نېمە بولۇپ كېتىدۇ؟ مۇشۇنداق بولغان بولسا، مانا ھارام بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ يەردىكى لا ھۇننە ھىللۇن لەھۇم. بۇ بىر جۈملە بولغان بولدى. بىر جۈملە بولغاندىكىن شۇ جۈملىنىڭكى ئەڭ ئاخىرى بولغان لەھۇم بولغان بولدى. ۋە لا ھۇم يەھىللۇنە لەھۇننە. لەھۇننە دېگەندىكىن بۇمۇ ما ئىككىنچى جۈملىنىڭكى نېمىسى بولدى؟ ئاخىرى بولغان بولدى. ئانداق بولغاندىكىن، لا ھۇننە ھىللۇن لەھۇم دېگەن، ھۇننە دېگەن بېشىدىتى. لەھۇم دېگەن ئۇنىڭ نېمىسىدە؟ كەينىدىتى. ما جۈملىدە ئەمدى بۇ ھۇم دېگەن، بىرىنچى جۈملىدە كەلگەن، يەنى ئاخىرقى مانا بېشىدا كەلدى. ئانى بېشىدا كەلگەن لەھۇننە دېگەن ئۇنىڭ نېمە كەلدى؟ ئەڭ ئاخىرىدا كېيىنچۇ كەلدى. مانا مۇشۇنداق كەلگەن بولسا بىز ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مانا ئەكس دەيمىز ئەمدى. ئەمدى يۇقىرىقىغا ئاساسەن ئەكس قانچە قىسىم، ئەكس دېگەن، يەنى ئۈچ خىل بولىدىكەن. بىر قانچە قىسىم بولدى، بۇ يەردە ئۈچ خىل شەكىلنى نېمە قىلدى، بۇ يەردە كەلتۈردى دەيدۇ. مانا مۇشۇنداق كەلتۈرۈشنىڭ ئۆزىمۇ ئىلىم بەدىئىينىڭكى بىر مەنىۋى تەرەپتىن بولغان نېمىسى ئۇ قاتارىدىن دەيدۇ ئەمدى. ومنه الرجوع وهو العود إلى الكلام السابق بالنقض لنكتة. ۋە ئۇ مەنىۋىنىڭكى قاتارىدىندۇر، يەنى قايتىش. يەنى بىر ئادەمنىڭ نېمە قىلىشى؟ قايتىشى. بۇ قايتىش، يەنى يېنىشتۇر كالامى سابىققا. يەنى باشقا كالامغا قايتىمىز، باشقا كالامغا قايتىشىمىز، يەنى نېمە قىلىش بىلەن؟ نەقىس بۇزۇش بىلەن. يەنى ئۇنىڭكى ئەكسى بىلەن باشقا كالامغا نېمە قىلغانغا قايتىدىغان گەپ. بۇ يەردە ئەمدى باشقا كالامنىڭكى ھېلىقى ئۇنى مەنپىي قىلىپ ئەكىرىپ، يەنى ئۇ باشقا كالامنىڭكى زىتى قىلىپ، يەنى مەنپىي مۇنداق قىلىپ ئەكېلىشىمىز نېمە ئۈچۈن؟ بىر سەۋەبنىڭكى جەھىتىدىن. لىنۇكتەتىن. بىر نېمىنىڭكى؟ سەۋەبنىڭكى جەھىتىدىن دەيدۇ. مانا بۇ شائىرنىڭكى قف بالديار التي لم يعفها القدم، قدم، بلى وغيرها الأرواح والديم، بلى وغيرها الأرواح والديم دەپتۇ. مۇشۇنداق نېمە قىپتۇ ئۇنى، ئۇنىچۇ دەپتۇ. مانا تۇرغىن سەن، ۋەقەپە يەقىپىدىن چىققان نېمە ئەمر. سىپ دېگەن گەپ. تۇرغىن سەن، ھەي ئادەم، بىر دىيارلىدىكى، يەنى يۇرتلىدىكى، جايلاردىكى، مانا يوقاتمىدى، شۇ جايلارنى ئىز قەدەملەر نېمە قىلمىدى، يوقاتمىدى. يەنى ئادەملەرنىڭكى ماڭغان ئاش قەدەملىرى ئۇنى نېمە قىلماي، يوقاتماي، يەنى ئاپا ياپى دېگەن ئۇ ھېلىقى بىر ئادەمنىڭكى ئىزى ئۇ يەردە نېمە قىلغان بولسا، ئىزىنى يوقاتقان بولسا، ئەپا دەيدۇ. يەنى ئەپۇ قىلدى دېگەن گەپ، يوقاتتى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن، شۇ دىياردا ئىنسانلارنىڭكى كەلگەن ماڭغان قەدەملىرى يوقاتمىغان، تېخى ئىزى بار، ئاشۇنداق جاينىڭ ئۆزىدە سەن نېمە قىلغىن ئۇ يەردە؟ تۇر ئەمدى. سەن مېڭىۋەرمەي، ئاشۇ يەردە نېمە قىلغىن؟ تۇرغىن. دەپتۇ ئەمدى. يەنى ئۇ يوقاتمىغان، ئۇنىڭكى قەدەملىرى نېمە قىلمىغان، ئۇنى يوقاتمىغان دېگەن گەپ. يەنى ئۇ قەدەملەر ئادەم كېلىۋېرىپ، ئۇ يەردىكى يۇرتنىڭ ئىچى ھېچقانداق بىر ئۆزگىرىپ ياكى ئۇنداق مۇنداق چۇ بولمىغان. شۇ پېتىم تۇرغان، ئاشۇ يەردىكى نېمىدە، ئاشۇ جاينىڭ ئۆزىدە شۇ تۇرغىن دەپتۇ. بەلا، شۇنداق، يەنى شۇنداق. ۋە ئۆزگەرتىۋەتتى. شۇ تۇرغان جاينىڭكى ئۆزىنى مەن ئەرۋاھلار ۋە نېمىلەر دېيەملەر. يەنى يامغۇرلار. مانا جىن شەيتانلار، يەنى جىنلار شۇنىڭدەك يامغۇر يېغىش ئارقىلىق ئۇ جاينىڭكى ئۆزىنى يوقىتىۋاتقان، مانا ھېچقانداق ئىز، ئۇنداق نەرسە قالمىغان، ئۆزگەرتىۋاتقان ئاش جاينىڭكى ئۆزى نېمە قىلغان، بەلكى ئۇ يەردە تۇرغىن، مەن تۇرما دېدىم، ئۇ يەردە نېمە قىلغان، تۇر. دەپتۇ. ياكى بەلا، ياكى ئۇ يەردىمۇ نېمە قىلمىغىن، تۇرمىغىن. ياكى ئۇ يەردە شۇ تۇرغىن. ئۇ مەنىدە ئەرۋاھ ۋە نېمىلەر، يەنى يامغۇرلارنىڭكى ئۆزى ئۆزگەرتىۋاتقان شۇ جاينىڭكى ئۆزىدە سەن نېمە قىلغىن، تۇرغىن. ئەمما يەردە قەدەمنىڭ ئۆزى ئۆزگەرتمىگەن. يەنى قەدەمنىڭ ئۆزى ئىزىنى يوقىتىپ ئۇنداق قىلمىغان جايدا شۇ تۇر دېدى. بەلا، يەنى بەلكى تۇر، نەدە؟ ئۆزگەرتىۋاتقان دېگەندىكىن، يەنى ئىككىنچى كالامنىڭكى ئۆزى يۇقىرىدا مۇجەپ بولغان بولسا، ئۇنىڭدىكى كەلگەن كالام ئۆزى نەقىز، يەنى نەقىز دېگەن نېمە؟ زىت، يەنى مەنپىي دېگەن گەپ. ئۇنىڭكى زىتىنى ئەكىرىش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلىۋاتتى، ئۇنى ئۆزگەرتىۋاتتى. ياندى. يانغان بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىز نېمە دەيدىكەنمىز بۇنى؟ رۇجۇ. رۇجۇ. يەنى ئىلىم مائانىنىڭكى رۇجۇ قىسمى. ئىلىم نېمە؟ مەنىۋى، بەدىئىي ئىلىمنىڭكى مەنىۋى قىسمىنىڭكى رۇجۇ دەپ نېمە قىلىدىكەن؟ ئاتىلىدىكەن. ۋە يەنە شۇ مەنىۋىنىڭكى قاتارىدىندۇر تەۋرىيەت. تەۋرىيەت دېگەن مەخپىي قىلىش دېگەن نېمىدە؟ مەنىدە. مەن ۋەررا يۇۋەررى تەۋرىيەتەن دەيدۇ. بۇ نېمە قىلدى؟ مەخپىي، يوشۇرۇن، كەينىگىچۇ قىلدى دېگەن گەپ. ۋەرائۇن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئارقا دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن، مانا شۇ مەنىۋىنىڭ قاتارىدىن تەۋرىيە دەيدىغان بىر نېمە باركەن، شەكلىچۇ باركەن. ئۇ ئاتىلىدۇ، بۇ تەۋرىيەنى ئىھام دەپمۇ ئاتىلىدۇ ھەم. قانداقكى تەۋرىيە دەپ ئاتالغانتەك، ئىلىم بەدىئىي ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە بۇنى نېمە دەپ ئاتىلىدىكەن؟ ئىھام. ئىھام دېگەن نېمە؟ ۋەھم. ئەۋھەمە يۇھىمۇ ئىھام دېگەن گەپنىڭ ئۆزى ۋەھمگە تاشلىدى، گۇمانغا تاشلىدى، شەككە تاشلىدى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. مانا بۇ تەۋرىيە نېمە دېگەن گەپ دېسە، بۇنىڭ ئىستىلاھ مەنىسى. تەۋرىيە شۇكى ئىشلىتىلگەن بىر لەپزىنىڭكى ئۇنىڭ ئۈچۈن ئىككى مەنى بار. شۇ كالام ئۈچۈن ئىككى بىر، شۇ لەپزى ئۈچۈن ئىككى مەنىسى بار بىر لەپزى ئىشلىتىلگەنمىز. ئىتلاق قىلىنىدۇ، يەنى ئىشلىتىلىدۇ. ئۇنىڭكى بىرى يېقىن، يەنە بىرسى نېمە؟ يىراق. مۇشۇنداق ئىككى مەنىنى نېمە قىلىدىكەنمىز؟ ئىشلىتىدىكەنمىز. ۋە لېكىن ئىرادە قىلىنىدۇ، شۇ لەپزى بىلەن يىراق مەنىنى نېمە قىلىدىغان گەپ؟ ئىرادە قىلىدىغان گەپ. يېقىن مەنىنى ئەمەس، يىراق مەنىنى نېمە قىلغان گەپ؟ ئىرادىچۇ قىلغان گەپ. مانا بۇ تەۋرىيە ئىككى قىسىم بولىدۇ. بىرسى مۇجەررەدە. يەنى مۇجەررەدە نېمە قىل؟ خالىي قىلىنغان دەپ ئاتىلىدۇ. بۇ مۇجەررەدە بولغان تەۋرىيە، ئانداق بىر تەۋرىيەكى، مانا بىرلىككە جۇغلاشمايدۇ بۇ، ھېچقانداق بىر شەيئى بىلەن ئانداق بىر نېمىسى مۇناسىپ كېلىدۇ، ئۇ نەرسە قەرىبقە. يەنى يېقىن مەنىگە مۇناسىپ كېلىدىغان نەرسىنىڭكى ئۆزىگە مانا نېمە قىلغان، يېقىن مەنىسىنىڭ ئۆزىگە بىر، يېقىن مەنىنىڭ ئۆزىگە مۇناسىپ كېلىدىغان بىر نەرسىنىڭ ئۆزىدىن ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسە بىرگە كەلمەيدۇ دەيدۇ. كەلمەي، ئۇنى ئەڭ يىراق مەنىنى نېمە قىلىمىز؟ ئۇنى شۇ ئىشلىتىمىز. مانا ئاللا تائالانىڭكى ئەر-راھمان ئەل-ئەرش ئىستەۋا دېگەن سۆزى ئوخشىغان. مانا راھمان تائالا ئەرشنىڭكى ئۈستىگە نېمە بولدى؟ ئىستىۋا بولدى. مانا ئىستىۋا دېگەن نېمە دېگەن گەپ؟ لۇغەت مەنىسى ساۋائۇ دېگەن تۈپتۈز دېگەن گەپ. ئىستەۋۇ دېگەن تۈز بولۇڭلار دېگەن گەپ. تۈز بولۇڭلار دېگەن گەپ نېمە دېگەن بولدى؟ ئىستىۋا دېگەن. يەنى بىر ئادەم مۇنداق يېتىپ يا قىڭغىر بولۇپ قالغان بولسا، تۈپتۈز، ھېسسىي تەرەپتىن مانا تۈپتۈز بولغان بولسا، بىز بۇنى نېمە دەيمىز؟ ئەرەبچىدە ئىستىۋا دەيدۇ. ئىستىۋا دېگەندىن كېيىن، ئىستىۋانىڭكى يېقىن مەنىسى قاۋۇ؟ ئىستىۋانىڭكى يېقىن مەنىسى، ئۇنىڭكى ئەسلى ھەقىقىي لۇغەت مەنىسى بولغان، مانا ياغاچنىڭكى يا ئىنساننىڭكى يا بىر نەرسە بولسا تۈپتۈز بولغاننىڭ ئۆزىنى بۇنى ئىستىۋا دەيدۇ. ئۇنىڭكى يەنە بىر مەنىسى بار. ئۇ يەنە بىر مەنىسى نېمە؟ ئىستەۋلا. ئۇنىڭكى يەنە بىر مەنىسى بار، يەنى يىراق مەنىسىنىڭ ئۆزى ئىستەۋلا. بىز بۇ يەردە راھمان تائالا ئەرشنىڭ ئۈستىگە تۈپتۈز بولدى دېگەن مەنىنى ئىرادە قىلماي، يەنى راھمان تائالا نېمە قىلدى؟ ئىستەۋلا قىلدى. يەنى ئىستەۋلا قىلدى دېگەن گەپ، ئاللا راھمان تائالا مانا ئەرشنىڭكى ئۆزىنى مانا ئىدارە قىلدى. رەسمىي ئىلىكنىڭكى ئۆزى، ئۆزىنىڭ مۈلكىنىڭ ئۆزىگىچە ئۆتتى. مانا دائىرىسىنى ئۆزى باشقۇردى. مانا دېگەن نېمىدە ئۇ مەنىدىچۇ بولىدۇ. مانا مەنىدە بولغاندىن كېيىن بىز بۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىستەۋا دېگەن گەپنىڭ ئۆزى ئىككى خىل مەنى بولدى. بىرسى مانا تۈپتۈز لۇغەت مەنىسى ھەقىقىي، يەنە بىرسى مەجاز مەنى بولغان نېمە ئۇ؟ ئىستەۋلا دېگەن نېمىدە، يەنى ئىستەۋلا، يەنى ئۇنى ئىگە چىقتى، ئۇنى ئىدارە قىلدى دېگەن نېمىدە بولغان بولىدۇ؟ مەنىدىچۇ بولغان بولىدۇ. مەنىدە بولغاندىن كېيىن، مانا تۈپتۈز بولدى دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەم ئۆزىنىڭكى پادىشاھ، ئۆزىنىڭكى تەختىگە ياكى بىر ئادەم بىر ئۆيدە، مانا ئىستەۋا بولدى دېگەن گەپ، ئۇ يەردە مۇستەھكەم، مانا تۈپتۈز بولدى دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. گەپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭكى يەنە بىر مەنىسى بولغان ئىستىلا، يەنى ئىستەۋا، يەنى ئىستىلا، يەنى ئۇنى نېمە قىلىش، ئۇنىڭغا ئىستەۋلا، يەستەۋلى دەيدۇ، يەنى ئىگە چىقىش. ئىگە چىقىش، باشقۇرۇش دېگەن مەنىنى نېمە قىلدۇق؟ بۇ يەردە ئىرادە قىلدۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ گەپنىڭ ئۆزى ئۆزىنىڭكى يېقىن مەنىسى بىلەن ھېچقانداق نېمە يوق، ئۇ يەردە بىرلىشىپ كەلگۈچى يوق. ئۇ يەردە نېمە ئۇنىڭكى ئىستەۋانىڭكى رەسمىي ئۇ ئادەم ئۇ يەردە ئورۇن ئالدى، تۈپتۈز بولدى، ئىستىقرار، مۇستەھكەم بولدى دەپ مانا ھېسسىي تەرەپكە ئۇ مەنىنى نېمە قىلمىدۇق، ئۇنى ئىرادە قىلمىدۇق ھەم ئۇ يەرگە ئۇ نەرسە بىلەن جۇغلىشىپچۇ كەلمىدى دەيدۇ. يەنە بىرسى مۇرەششەھەدۇر. تەرشىھ. نېمە قىلغان ئۇنى؟ تەرشىھ دېگەن گەپ، يەنى تاللىغان دېگەن مەنىدە. بىرسى شۇ تەۋرىيەنىڭكى بىرسى نېمە كەلدىكەن؟ ئۇ بىرسى ئۇنىڭكى بىر قىسمىنىڭكى ئىككى قىسىم بولدى دېدۇق. ئۇنىڭكى بىرسى نېمە بولىدىكەن؟ مانا ئۇ مۇجەررەت بولىدىكەن. ئۇ ھېچقانداق بىر نەرسە ئۇنىڭدا يوق. يەنە بىرسى مۇرەششەھ. رەش دېگەن تاللاش. يەنى تاللاش دېگەن شەكىلدە بولىدىكەن. مانا ئاللا تائالانىڭكى «ۋەسسەمائە بەنەيناھا بىئەيدىن» دېگەن نېمە ئوخشاش؟ سۆزگىچۇ ئوخشاش. مانا ئاسمانلارنى بىز، ئاسماننى بىز نېمە قىلدۇق؟ ياسىدۇق، بىنا قىلدۇق بىز ئۇ ئاسماننى نېمىلەر بىلەن؟ قوللار بىلەن. ئەيدىن دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەيدىن دېگەن بۇ جەمئىي بولۇپ، ئۇنىڭكى مۇپرىدى يەدىن. يەدىن دېگەن گەپ بولىدۇ، ما قول دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئاسماننى بىز بىنا قىلدۇق، ما قولىمىز بىلەن دېگەن نېمە ئۇ؟ ماۋۇ، يەنى نېمە ئۇ؟ يەنى جاۋارىھ، جارىھە دەيدۇ، ما ئەزا. يەنى ما ئىنساننىڭكى رەسمىي ما شەكىلدىكى قول. بۇ يەردە مانا بۇ جارىھە دەيدىغان نېمە، قولىمىزنى نېمە قىلغان. بۇ بىر مەنە. ئۇنىڭكى يىراق مەنىسى قاۋۇ، ئۇنىڭكى يىراق مەنىسى قۇدرەت، كۈچ دېگەن نېمىدە مەنىدە بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا مۇشۇ يەردە، مانا ئەيدىننىڭكى ئىككى مەنىسى بولغاندىكىن، ئىككى مەنىنىڭكى بىرى ئۆزىنىڭكى ئەسلى مەنىسى، يەنى ما قول. ئۇنىڭكى يەنە بىر مەنىسى مەجاز مەنى بار. ئۇ مەجاز مەنىسى قۇدرەت. بىيەدىھى دېگەن، يەنى ئاللانىڭ قۇدرىتى بىلەن، ئاللانىڭ ئىلكى بىلەن دەپ نېمە قىلىمىز ئۇندا؟ مانا ئاشۇنىڭ ئۈچۈن تەپسىر قىلىمىز شۇڭا. ما يەردىكى قۇدرەت بىلەن دېگەن گەپ. بىز ئاسماننىڭكى ئۆزىنى ئۆزىمىزنىڭ كۈچى بىلەن بىز قادىر بولغاندىكىن، قادىر بولغان كۈچىمىز بىلەن بىز نېمە قىلدۇق؟ ياسىدۇق دەيمىز. ياسىدۇق دېگەندىكى بۇ يەردىكى ئۇنىڭكى يېقىن مەنىسى بولغان بۇ ھېلىقى جاۋارىھ دەيدۇ، يەنى بۇ ئەزا ما ھېسسىي ما قول بىلەن ئەمەس. چۈنكى بۇنى ئىسپاتلاپ قويغاندىن كېيىن بۇ مەنىگە نېمىشقا ئۇنداق موھتاج بولۇپ قالىمىز؟ مەسىلەن، ئىستاۋادا، يو، ئەيدىندا. نېمە ئۈچۈن ئۇنىڭكى ھەقىقىي مەنىسىنى ئىرادە قىلمايمىز دېسە، چۈنكى ئاللا تائالا ھەر قانداق ئەيىب ۋە نۇقساندىن، كەمچىللىكتىن پاكتۇر. بۇ نېمە ئۇ؟ مانا بۇ تەۋھىد. بۇ نېمە ئۇ؟ رۇبۇبىيەت. رۇبۇبىيەت بولغاندىكىن، ئەگەر ئاللا تائالانىڭكى، مەسىلەن، بىر يەردە ئورۇن ئالدى، رەسمىي ئۇ يەرگىچۇ نېمە قىلدى؟ نېمە قىلدى ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ يەرگە مانا تۈپتۈز بولدى، ئۇ يەردە مۇقىملاشتى دېگەن گەپ، ئورۇن تۇتتى دېگەن گەپ بولىدۇ. ئورۇن تۇتتى دېگەن گەپ، ئورۇن تۇتقان نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ماددا بولىدۇ. ماددىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ كەمچىل. چۈنكى ماددا دېگەن گەپنىڭ ئۆزى ئۇنىڭكى باشلىنىشى، ئۇنىڭكى تەرەققىي قىلىشى ۋە ئۇنىڭكى يۈزىنى، ئۇنىڭكى يوقىشىچۇ، مۇشۇنداق باسقۇچلارنىچۇ ئۆتىدۇ. مانا دۇنيادىكى مۇشۇ نەرسە-كارانى قارىساق، مانا ھەممە نەرسە ھادىس. ھەممە نەرسە ھادىس بولغاندىن كېيىن بىردەم بار، بىردەم يوق، بىردەم ئاشۇنداق يوقاپ كەتكەن، ئاشۇنداق بولىدۇ. ئىنسانمۇ شۇنداق، مانا تۇغۇلىدۇ، ئۇنىڭ ئۆلۈپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا تائالاغا مانا مۇشۇنداق ماددا بولغان نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى بىز ئىسپاتلاپ قالساق، ئاللا تائالانىڭكى سۇبھاناللا ئەمما، نېمە، ئەمما يۇشرىكۇن دېگەن. مانا مۇشۇ نېمىگە بىزنىڭكى بۇ ئېتىقادىمىزغا زىت كېلىپ قالىدۇ. زىت كېلىپ قالغاندىن كېيىن مانا ئاتېئىست ۋە دەھرىزمدىن ئىبارەت بولغان بۇنىڭ ئېتىقادىغا شۇ توغرا كېلىپ قالغان گەپ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ ئېتىقادنىڭكى ئۆزىگە نېمە بولىمىز؟ بۇ تەۋىلنىڭ ئۆزىگە موھتاج بولىمىز. ئەمدى بۇنىڭدا موھتاج بولۇشتا ئەگەر بىزنىڭكى بۇ ئىككى خىل كۆز قاراش بار. بىرسى سەلەپلەرنىڭكى، يەنە بىرسى خەلەپلەرنىڭ دېگەن. بىز ئەمدى خەلەپلەرنىڭكى، يەنى سەلەپلەرنىڭكى مانا تۇتقان يولى ناھايىتى توغرا. بىز شۇنداقچۇ قىلىمىز. بۇنى نېمىشقا؟ ئاللا تائالا قۇرئانى كەرىمدە مۇشتا ئىستاۋا، ئۇنىڭدىن باشقا ۋە ئەيدىن، بىئەيدىن ۋە ۋەجھى دەپ مۇشتا دەپتۇ. دېگەندىن كېيىن بىز بۇنىڭكى مانا ئاشۇنداق ئىستاۋانىڭ مەنىسىنى بىلىمىز. شۇنىڭدەك ما يەردە يەدۇن دېگەن گەپنى بىلىمىز. يۈز دېگەن گەپنى ما لۇغەت مەنىسى بىز بۇنىچۇ بىلىمىز. بىز بۇ بىلىمىز. بۇ ئىنسانلار بۇ بىلگەن بىلەن، لېكىن ئاللاغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىز ئۇنىچۇ بىلمەيمىز. بۇ بىزگە يەنە ئۇ مۇبھەم. ئاللا مۇشۇنداق دەپتۇ دېگەندىكى بىز ماۋۇ ئىنسان بولۇشى ئېتىبارى بىلەن يۈز، قول، مانا ئولتۇردى، ماڭدى، چۈشتى دېگەن گەپنى ئۇنى بىلىمىز. بۇنى بىلىمىز. لېكىن ئاللا تائالاغا بولغان بۇ سۈپەتنىڭ ئۆزى ئىسپاتلانغان بولسا، بۇنىڭكى قانداق ئىكەنلىكى بىزگە نامەلۇم. چۈنكى بىز ئۇنى، ئۇ زاتنىڭكى ئۆزىنى كۆرمىگەندىكىن، ئاللا مۇشۇنداق خەۋەر بېرىپتۇ. بۇ نېمە؟ بىز ئۇنى ھەق دەيمىز. بۇنىڭدا مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مانا سالىھ كىشىلەرنىڭ ئۆزى بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئىمان ئېتىدۇ، ئەل ھۆكمۇ لىللا دەيدۇ. بۇنىڭ ھېچقانداق نېمە يوق، چاتاق يوق دەيدۇ. ئەمما ئۇنىڭكى قارشىلىقىدا مانا كاپىرلار بار، مۇنازىرىلىشىدىغان ما دۇنيانىڭ ئۆزى. ئاشۇنداق دۇنيا بولغاندىن كېيىن پىكرىي تەرەپتىن، پىكرىي تەرەپتىن مۇشۇنداق مۇنازىرىلىشىدىغان، مۇنداق سوئال قويىدىغان بىر تەرىپى بار. ئۇنداق بولغاندىن كېيىن دەھرىينىزم نېمە دەيدۇ ئاتېئىستلار؟ مۇشۇنداق گەپنى قىلىش ئارقىلىق قۇرئانى كەرىمدىن مانا ئايەتنى ئەكىرىپ، ھەي سەن ئاللا، مانا بۇ ماددا ئەمەس دېدىڭ. ئاللا تائالا دېگەن ماددا ۋە جىسىم ئەمەس دېدىڭ. دېسەڭ، ئۇنداقچە بۇ قۇرئاندىكى، مەسىلەن، ئاللا تائالا ئىستاۋا دېدى. ئۇنىڭدىن باشقا ئەيدىن دېدى. ئۇنىڭ ۋەجھۇ، ۋۇجھۇن، ۋەجھۇن دېدى. مانا يەدۇھۇ دېدى. ئۇنداق بولغان بولسا، سەن بۇ نېمە دەيسەن؟ مۇشۇ نەرسىنىڭ ئۆزى مانا ھەممىسى نېمە؟ ماددىنىڭكى بىر شەكىل، ئىسمى. ئىسىم بولغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ ئاللا ماددا بولىدۇ. سەن ئۇ ئاللانىڭكى باشلىنىشىنىڭ ئىپتىداسى يوق، تۈگىنىشىنىڭ ئىنتىھاسى يوق دەۋاتىسەن. ما ماددىنىڭكى ئۆزى نېمە؟ ھەممىنى سەن ئىقرار قىلىسەن. ماددىنىڭكى باشلىنىشى ۋە تۈگىشى بار. ئۇنداق بولغاندىن كېيىن ئاللا ماددا بولىدىكەن دەيدىغان مۇشۇنداق پىكىر كېلىدۇ. كەلگەن ۋاقتىمىزدا بىز ئاندىن كېيىن بۇ ئۇسۇلنى قىلىمىز، قوللىنىمىز. ئاشۇلارغا. قوللىنىش ئارقىلىق بۇ ئۇسۇلنى قوللىنىشنىڭ ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئەرەب تىلىنىڭكى ئىشلىتىش ئۇسلۇبىغا نېمە ئەمەس، زىت ئەمەس. قۇرئانى كەرىم ئەرەب تىلى بىلەن چۈشكەن. شۇڭا ئىلىم باياننى بىز ئوقۇدۇق. تەشبىھ، مەجاز، ئىستىئارە دەپ. نېمە دەپ؟ كىنايە دەپ ئوقۇدۇق. شۇنى نېمىشقا ئوقۇدۇق؟ چۈنكى بۇ ئاشۇنداق ئىشلىتىشنىڭ ئۆزى ئەرەبلەر شۇ نېمە قىلىدىكەن، ئۇنى كالامىدا باركەن. قۇرئانى كەرىم شۇ ئەرەبلەر ئىشلىتىۋاتقان كالام بىلەن چۈشتى. چۈشكەن بولغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن، ما يەردە يەدىنى زىكىر قىلىپ، مانا سەبەب، مۇسەببەب دەپ ئۇنىڭكى قۇدرەتنى ئىرادە قىلىدىغان. مەسىلەن، ۋەجھىنى زىكىر قىلىپ، مانا ئۇنى نېمە، يۈز دېگەن گەپنى، نېمە، ئاللانىڭ يۈزى دېگەن رىزاسى دېگەن مانداق بىر گەپ بولدى دەپ ئىككىسىنى ئوتتۇرىدا، مەسىلەن، مەجاز يا سەبەب، مۇسەببەب يا كۇلنى زىكىر قىلىپ، نېمىنى، جۈزئىنى يا جۈزنى زىكىر قىلىپ، كۇلنى ئىرادە قىلىپ دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئالاقىلەرچۇ بار. بۇنداق بىر ئىشلىتىش ئۆزى ئەرەب مىللىتىنىڭكى ئۆزىدىكى كىتابلىرىدا، شائىر، شېئىرلىرىدا بۇ ئىشلىتىۋاتقان نېمە ئۇ؟ بىر ئادەت. شۇ ئادەتكە ئاساسەن، ئاللا تائالا قۇرئانى كەرىم شۇنداق چۈشۈرگەندىكىن، بىز شۇ ئۇسۇلنى قوللىنىپ، ئاندىن كېيىن ئۆزىمىزنىڭكى ئېتىقادىنىڭكى ساپ بولۇشىنى مۇشۇنداق نېمە قىلىمىز، قوغدايمىز. مانا بۇ خەلەپ ئۆلىمالىرىمىزنىڭ نېمىسى، كۆز قارىشى. چۈنكى سەلەپنىڭكى زامانىدا ھېچقانداق ۋاقىتتا سىرتتىن ئۇنداق دىنىمىزغا، ئېتىقادىمىزغا ھۇجۇم قىلىدىغان ئۇنداق بىر ئادەتچۇ يوق. ئۇ ۋاقىتىمىز قانداقتى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئادىتى بىۋاسىتە. ئۇنىڭدىن كېيىن ساھابىلەرچۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالدى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ساھابىلەردىن كېيىنكى كەلگەنلەر ساھابىلەردىن ئالدى. ساھابىلەردىن ئالغاندىن كېيىن ئۇنى، ساھابە ئۆلۈپ كەتكەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن كەلگەنلەر تەبىئىي تابىئىنلار تابىئىندىن ئالدى. ئۇ چاغدا مۇشۇنداقچۇ بولدى، ئەتراپتا مانا قالغان مۇشرىك، قالغان دىنسىز، مۇنداق بىر ئادەملەر بىلەن ئۇ چاغدا ئۇچراشمىغان. ئۇ چاغدا ساپتى. ئۇ چاغدا نېمە دېسە قۇرئانى كەرىم ئۇلار ماقۇل دەيتتى. ئەمما ئۇنىڭدىن كېيىنچۇ خەلەپلەرنىڭكى زامىنى دېگەن، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن ئىسلام مانا كېڭەيدى ئەتراپىغا، مەسىلەن، ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شىمال تەرىپى بولغان، مانا نېمىسى، نېمە، خىرىستىيانلار، مانا خىرىستىيانلاشقان ئۇلار. ئۇنىڭكى شەرق تەرىپى بولغان ساسانىيلار سۇلالىسىدىن ئىبارەت بولغان بۇددىست، بۇ مەجۇس بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ئۇچراشتى. شۇنىڭدەك بىزدىكى رايونلىرىمىزغا ئاشۇ بارغان ۋاقتىمىزدا بۇلار نېمە ئىدى؟ شامانىزم، نېمە، لامانىزم دېگەندەك مۇشۇنداق دىنىي ئېتىقادقا نېمە ئىدى ئۇلار؟ بۇنىڭغا ئېتىقاد قىلدى. شۇنىڭدەك ئەرەب يېرىم ئارىلىنىڭكى غەرب تەرىپى بولغان مىسىر قاتارلىقلارنىڭ ئۆزى يەنە خىرىستىيان ۋە ئۇنىڭدىن باشقا يەرلىك بولغان ھەر خىل دىنغا نېمە قىلدى؟ ئېتىقاد قىلدى. بۇنى پەتھى قىلغاندىكى ئۇ يەردىكى ئادەملەرنىڭ ئۆزىنى سەن ئىسلام ئېيت دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قورال كۈچ بىلەن ماقۇل دېگەن بولسىمۇ، ئۇنىڭكى تەپەككۇر، پىكرىي جەھەتنىڭ ئۆزىدە، ئۇنى ئەقلىي جەھەتنىڭ ئۆزىدە قايىل قىلىش كېرەك. قايىل قىلىش كېرەك بولغاندىن كېيىن، ئۇ چاغدا قانداق قىلغان، ماقۇل دەپ قويغان، ئاخىرى گەپنى تارقىتىپ، ئۇ ئۇنداق دېگەن، مۇنداق دەيسەن دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ھازىرقى نېمىدىكىدەك. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا خەلەپ ئۆلىمالىرىمىز بۇ ئىسلام دىنىمىزنىڭكى بۇ ئەقىدىسىنى ئۆزىدە شۇنداق قوغداشقا نېمە بولغان، موھتاجچۇ بولغان. شۇ بۇ ئۇسۇلنى قوللانغان. بۇ ھەرگىز نېمە ئەمەس، ئۇ خاتاچۇ ئەمەس. سىز ئەگەر ئەرەب يېرىم ئارىلى، شۇنىڭدەك ھېچقانداق بىر ئادەم بىلەن ئارىلاشماي تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئان نېمىسى ماقۇل دەيدىغان ساپ مۇئمىن، مۇسۇلمان ئەر-ئايالنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ گەپنى دېسىڭىز بولىدۇ. ئۇنى نېمە دەيدۇ ئۇلار؟ ھەر كاللىسىنى كېسىپ قالمايدۇ. ئەمما يۇقىرى دەرىجىدىكى بىر نەرسە بىلىدىغان، ئۇقىدىغان بولۇپ، ھازىر دەۋرنىڭ ئۆزىدە ئېچىلىپ كەتتىغۇ ئەنە. بۇ ئادەم بۇ گەپنى قىلغىلى بولمايدۇ. پروفېسسور، دوكتورلار بىلەن مۇنازىرىلەشكەن بۇ گەپنى قىلغىلى بولمايدۇ. ئۇنداق دەپ قويسا، نېمە دەيسەن دەپ، دۇنيا ھازىر پىكىرنى ئاساس قىلغاندىن كېيىن، ئىلىمنى ئاساس قىلغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۈستىنى شۇ چاغ قوللىنىمىز. ۋە يەنە شۇ مەنىۋىنىڭكى قاتارىدىندۇر ئەل ئىستىخدام. نېمە؟ ئىستىخدام، يەنى خىزمەتكە سېلىش. ئەمدى لۇغەت مەنىسى شۇ. بۇنىڭ ئىستىلاھ مەنىسى شۇ، ئۇ ئىستىخدام دېگەن شۇكى ئىرادە قىلىنغان بىر لەپزىنى، بىر لەپزى بىلەن كى ئۇنىڭ ئۈچۈن ئىككى مەنىۋى بولغان بىر لەپزى ئىرادە قىلىنغان شۇ ئىككى مەنىنىڭ بىرىنى ئىرادە قىلىنغان. ئاندىن كېيىن ئۇنىڭكى زېمىرى بىلەن يەنە بىرىنىچۇ ئىرادە قىلغان. ئۇنىڭكى يانىغا زېمىر باركەن، زېمىر بىلەن ئەۋۋالقى مەنە ئەمەس، ئۇنىڭدىن باشقا يەنە بىر مەنىچۇ ئىرادە قىلىمىز. ياكى بولمايدۇ، مانا ئىرادە قىلىنىدۇ شۇ لەپزىنىڭكى ئىككى زېمىرنىڭكى بىرسى بىلەن شۇ ئىككى مەنىنىڭكى بىرىنى ۋە ئاندىن كېيىن يەنە بىرى بىلەن يەنە بىر لەپزى بىلەن يەنە بىر مەنىنى نېمە قىلىمىز؟ ئىرادىچۇ قىلىمىز. مانا بۇنى نېمە دەيمىز؟ خىزمەتكە سېلىش ئۇسۇل دەپ نېمە قىلىدۇ؟ ئۇنى ئىشلىتىش ئۇسۇلى دەپچۇ ئاتىلىدۇ دەيدۇ. يەنى قانداق؟ يەنى خىزمەت سالساق ئاشتا ماھىر. يەنى بىر گەپنى قىلىش ئارقىلىق، يەنى بىر گەپنىڭ ئۆزىدە ئىككى گەپ بولغان بولسا، ئۆزىنىڭ لەپزىدە بىر گەپ، لا زېمىردا يەنە بىر گەپ. مەنە ئىرادە قىلغان بۇ ماھارەت. بۇ نېمە قىلىدۇ؟ ماھارەت كۆرسىتىدۇ. ئەۋۋالقىسى قاۋۇل. يەنى بىر لەپزىنىڭ ئىككى مەنىسى باركەن. ئىككى مەنىسىنىڭكى بىرى، ئۇ نېمە؟ ئىككى مەنىسى باركەنكى، ئۇنىڭكى ئىككى مەنىسىنىڭكى بىرى ئۆزىنىڭكى ئەسلى لەپزى بىكەن. يەنە بىر زېمىر بىلەن يەنە بىر مەنى. زېمىر بىلەن يەنە بىر مەنى ئىرادە قىلغان بىرىنچىسى شۇ. مانا بۇ، مانا ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. إذا نزل السماء بأرض قوم رعيناه وإن كانوا غضابا دەپتۇ. قاچانكى چۈشسە، مانا يامغۇر بىر قەۋمنىڭكى نېمىسىغا، بىر زېمىنىغا. بىر قەۋمنىڭكى زېمىنىغا بىر يامغۇر، يەنى ئاسمان، مانا يامغۇر چۈشكەن بولسا، رعيناه. بىز باقىمىز بىز، ئوتلىتىپ باقىمىز بىز شۇ ئاسماندا. ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ، ئۇلار ئاچچىق كەلسىمۇ، ئۇلار ئاچچىق كېلىپ ئاشتاق بولسىمۇ، مانا يامغۇر چۈشۈپ، ئۇ چاغدا يامغۇر چۈشكەندىكى ئۇ يەر ئۆسۈپ ئاشتاق قىلغان بولسا، ئۇنىڭكى ئاش يايلىقىنىڭكى ئۆزىدە بىز نېمىمىزنى، ماللىرىمىزنى بېقىۋېرىمىز، بىز ماندىغا دەپ قورقمايمىز ئاچچىق كەلگەن بىلەن. دەپتۇ. مۇشۇ يەردە ئەمدى ئىزا نەزەلە ساما دېگەن گەپنىڭكى ئۆزىدە بۇ ساما دېگەن بىر لەپزىنىڭكى ئۆزى بار، ئۇنىڭكى ئىككى خىل مەنىسى بار. بىرسى ئاسمان، يەنە بىرسى نېمە؟ يامغۇر. يامغۇر بولغاندىكىن بۇ ئاسماننى زىكىر قىلىپ، يامغۇرنى ئىرادە قىلىدىغان ئىشچۇ بار. مانا بۇنى ئىككى مەنى بار. يامغۇر بۇنى بۇ يەردە ھازىر مەنىنىڭ ئۆزى بۇ يەردە بۇ ھېلىقى ئىستىئارە، كىنايە بولغان بولدى، ئىستىئارە بولغان بولدى. بۇ نېمە ئەمەس. ئىستىئارىنىڭكى مەنىسى بولغان يامغۇرنى ئىرادە قىلدۇق. چۈنكى بىر قەۋمنىڭكى زېمىنىغا ئاسمان چۈشمەيدۇ، نېمە چۈشىدۇ؟ ئاستىدىن يامغۇر چۈشىدۇ. يامغۇرنى ئىرادە قىلدۇق. يامغۇرنى ئىرادە قىلغاندىن كېيىن، رەئەيناھۇ دېگەن زېمىر يەنە ساماغا يانىدۇ. سامانىڭكى يەنە بىر مەنىسى بار. ئۇنىڭ مەنىسى نېمە؟ شۇ يەنە بىر مەنىكى، بۇ يەردە بىز باقتۇق بىز، ئۇ يايلاقتا دېگەن گەپ. ئاسماننىڭكى ئۆزىنى يايلاق دەپ نېمە قىلغان گەپ؟ ئاتىغان گەپ. ئەمدى بۇ چۈنكى نېمىشقا؟ يايلاقنىڭكى يايلاق بولۇشى يامغۇرنىڭكى سەۋەبى بىلەن بولىدۇ. سەۋەبى بىلەن بولغاندىكىن شۇڭا ئۇ يەردە سەۋەبنى زىكىر قىلىپ، بار زېمىننىڭ ئۆزىدە مۇسەببەبنى ئىرادە قىلغان قاتاردا بولدى. مانا مۇشۇنداق قىلساق بىز بۇنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئىستىخدام دەيدىكەنمىز، دەيدۇ. ئىككىنچىسى، ئىستىخدام ئىككى قىسىم بولىدۇ دېگەنتۇق. ئۇنىڭكى بىرسى ئۇ بولدى. ئىككىنچىسى، يەنە بىر ئىسىمنىڭكى ئىككى زېمىر كەلتۈرگەنمىز. بىرسى باشتىكى زېمىر، يەنە بىرسى يەنە بىر زېمىر. ئۇنداق بولغاندىكىن باش زېمىردە بىر مەنا، يەنە بىر زېمىردە يەنە بىر مەنا. بۇ ئىككىنچىسى بۇ بولدى. مانا شائىرنىڭ سۆزىگە ئوخشىغان. فسقى الغضا وساكنيه وإنهم شبوه بين جواحه وظلوه دەپتۇ ئەمدى. مانا سۇغارسۇن ئاللا تائالا قازانى. يەنى غازانى. غازا دېگەن نېمە؟ توغراق. يەنى شۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى ئاشۇ قۇملۇقتا ئۆسىدىغان بىر دەرەخ بار، ناھايىتى جىق. شۇنىڭكى ئىسمى نېمە دەيدۇ؟ ئەزا. يەنى ئازاتۇن دەيدۇ، ئۇنىڭ جەمئىسى ئەزا. مانا مۇشۇنى ئاللا تائالا نېمە قىلسۇن؟ يامغۇر ياغدۇرۇش ئارقىلىق مانا سۇغارسۇن ۋە ئۇ ئەزادا تۇرۇۋاتقان كىشىلەرنى نېمە قىلسۇن؟ سۇغارسۇن. ئىلاھىم، ئى ئاللا، سۇغارسىلا دەپ دۇئا قىپتۇ. ۋە ئەگەر چەندىكى ئۇلار مانا ياقسىمۇ، شەببۇ دېگەن، شەببە دېگەن گەپ، ئۆزى ئوت ياقتى دېگەن گەپ. ۋە ئەگەر چەندىكى ئۇلار ئوت، ۋە ئەگەر چەندىكى ئۇلار ياقسىمۇ، ئۇلار شۇ نېمىنى، شۇ ھېلىقى دەرەخنى ئوت قىلىپ يېقىۋاتسىمۇ، نەدە؟ مېنىڭكى قوغۇنلىرىم، مېنىڭكى جاۋانىھ دېگەن، يەنى ئەتراپ جانىھ مايىل بولىدىغان ۋە بېقىنىم دېگەن گەپ. ۋە ئەگەر چەندىكى مانا ئۇلار، مانا ياقسىمۇ، ئۇلار شۇ ئوت ياقسىمۇ شۇ ھېلىقى دەرەخكە، نېمىنىڭكى، مېنىڭكى بېقىنىمنىڭكى ۋە مېنىڭكى قوغامنىڭكى ئوتتۇرىسىدىكى جاينىڭ ئۆزىگە ئوت يېقىپ، مېنىڭكى يۈرەكلىرىمنى ئۆزى قىزىتىپ، ئاچچىقىمنى كەلتۈرۈپ، ئاشتاق قىلىۋاتسىمۇ، مەن ياخشى دۇئا قىلىمەنكى، ئۇلارنىڭكى ئاشۇ نېمىنى، ئۇلارنىڭكى يايلاقلىرىنى، ئاشۇ چۆل جەزىرىلىرىنى، ئۇ يەردە تۇرغان كىشىنى ئاللا تائالا يامغۇر ياغدۇرۇش ئارقىلىق، مانا مۇشۇنداق نېمە قىلسۇن، ئۇنى سۇغارسۇن دەپ، مۇشۇنداق نېمە قىپتۇ، بۇ يەردە دۇئاچۇ قىپتۇ. ئەمدى بۇ يەردە ئەمدى قەلبكە بىر ئوت ياقسۇن دېگەن گەپ نېمە؟ ئازار بەرسۇن دېگەن گەپ. يەنى ئادەمنىڭ قەلبىنى ئۆزى قىزىتىۋاتسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇ مەن ئازار بەرگەن بولىدۇ. ناھايىتى ئاچچىقىنى كەلتۈرگەن بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەزانىڭكى ئىككى زېمىر بىلەن، ئىككى زېمىر بولدى. مانا ئىككى زېمىر بىلەن سۇغارسۇن ئەزانى دېگەن گەپ. ئەزانى دېگەن گەپ ئۇنىڭكى نېمە؟ ئەزانىڭكى، ئۇنىڭكى بىر زېمىر بولغان جاينى نېمە قىلدى؟ ئىرادە قىلدى. جاينى نېمە قىلدى؟ يەنە دەرەخنى سۇغارسۇن دېگەن، دەرەخ جاينى سۇغارسۇن دېگەن گەپ. ساكىنىھى، ساكىنىھى دېگەن، مانا ئۇنى شۇ دەرەخنىڭكى جاي تۇرۇۋاتقان كىشىلەرنىڭكى جايلىرى دېگەن گەپ. شۇ جايلىرى نېمە قىلسۇن؟ سۇغارسۇن. بۇ يەنە بىر نېمە بولغان بولدى؟ مەنى بولدى. يەنە بىرسى ئاندىن كېيىن، مانا ئۇ، ئۇنىڭكى زېمىردىن يەنە بىر مەنىسىكى بۇ يەردە ئەزادىن ئوت. ۋە ئەگەر ياقسىمۇ ئۇلار ئۇ ئەزانى دېگەن، ئوتنى دېگەن گەپ بولىدۇ. ئوتنى دېگەندىكى زېمىرنىڭ ئۆزىدىن مانا يەنە بىر مەنى نېمە قىلدۇق؟ ئىرادە قىلدۇق. مانا بۇ نېمە بولغان بولدى؟ ئىستىخدام بولغان بولدى دەيدۇ. يەنە شۇ مەنىۋىنىڭ قاتارىدىندۇر. لەپ ۋە نەشر. لەپ دېگەن نېمە قىلىش؟ يۆگەش. نەشر نېمە قىلىش؟ چېچىش دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىن كېيىن لەپ ۋە نەشرنىڭكى ئۆزىمۇ مەنىۋىنىڭ نېمىسىدىن بولىدىكەن؟ قاتارىدىنچۇ بولىدىكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ لەپ نەشر دېگەن بىر قانچە نەرسىنى بىر دەيمىز، تەپسىلىي بىنائەن. يەنى بىر نەرسە كېرەك نەرسە تەپسىلىي، ئايرىم-ئايرىم شۇ گېپىنى قىلىمىز. ياكى ئىجمال يولغا بىنائەن. يەنى مۇجمەللەر گەپ قىلىپ قويىمىز، بىر نەرسە كېرەكنى. ئاندىن كېيىن دېيىش، ئاندا بىر نېمەسىنى دېيىشكە ھەر بىرى ئۈچۈن ئىدى، ھەر بىرىنى، ئۇنىڭدىكى باشتا ھەممىنى ياكى ئايرىم-ئايرىم ياكى مۇجمەل بىر شەكىلدە گەپ قىلىپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن بىر نەرسە دەيمىزكى، ھەر بىرىنى ئايرىم-ئايرىم بىر دەيمىز. تەيىن قىلماستىن. ئۇنى بۆلۈپ تەقسىم قىلىپ، باشتا مۇجمەل مۇنداق گەپ قىلىپ، ئۇنىڭ ئاخىرىدا، ئاندىن كېيىن ھەر بىرىنىڭ گېپىنى، ئاش باشتىكى نەرسىنىڭ ھەر بىرىنىڭ گېپىنى قىلىمىز. ئۇ ماۋۇ ئانىغا مانىڭ دېمەيمىز. دېمەيمىز، مۇشۇنداقچۇ گەپ قىلىپ قويىمىز. بۇ نېمە بولىدۇ؟ باشتا يۆگەپ، ئۇنىڭدىن كېيىن چېچىش دەپ مۇشۇنداقچۇ نېمە قىلىمىز، ئاتايمىز دەيدۇ. تەيىن قىلماستىن. نېمە ئۈچۈن تەيىن قىلمايدۇ؟ بىرىنچىسىگە كەلتۈرگەن نەرسە، ما ئىككىنچى قېتىم كەلتۈرگەن بىرىنچىسى مانى ئۇتتۇ، مانى ئۇتتۇ دەپ ئۇ گەپنى قىلمايمىز دېسە، ئىشەنگەنلىك جەھىتىدىن شۇنىڭكى جەزمەن سىقەتەن دېگەن نېمە؟ ۋە ساقاياسى ئىشەندى. ئىشەنگەنلىك جەھىتىدىن شۇنىڭكى جەزمەن ئاڭلىغان ئادەم مېنى قايتۇرالايدۇ. بۇ ئاڭلىغان ئادەم ئاش گەپنى، ئاشۇ باشتىكى نېمە؟ مۇجمەل ياكى ئايرىم كەلتۈرگەن نەرسە، ئىككىنچى نەرسە شۇ قايتۇرالايدۇ. بۇ ئالىم بىلالايدۇ دېگەنلىكى ئۈچۈن ئۇنى شۇ نېمە قىلماي، تەيىن قىلمايلا، يەنە ھەر بىرىنىڭكى قارشىلىق گەپنى ئۆزىنى ئايرىم-ئايرىمچۇ مۇشۇنداقچۇ كەلتۈرىمىز دەيدۇ. ئەۋۋالقىسى، مانا، بىر قانچە نەرسىنى دەيمىز تەپسىلىي دېدى. ئايرىم-ئايرىم دەيمىز دېدى. بۇ ئىككىسى بولىدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى نەشر، يەنى چېچىش يا يۆگەشنىڭكى تەرتىپىگە بىنائەن بولىدۇ. يۆگەپتۇ، باشتا ئاشتا بىر ئۆلگۈچى ئەكەلگەن، باشتا مانا ئەكەلدى، ئۇنى مانا ئەكەلدى، مانا ئەكەلدى. ئىككىنچى قېتىم ئانىڭ قارشىغا ئەكەلگەن نەرسە، مانا ئاشۇنداق تەرتىپ بىلەن بىللە كەلگەن بولىدۇ. مەسىلەن، نېمىگە ئوخشاش؟ مانا ئاللا تائالانىڭكى، «ومن رحمته جعل لكم الليل والنهار لتسكنوا فيه ولتبتغوا من فضله» دېدى ئاللا تائالا. يەنى ئاللا تائالانىڭكى سىلىگە قىلغان رەھمەتنىڭ قاتارىدىندۇر. قىلدى ئاللا تائالا سىلىگە كېچە ۋە كۈندۈزنى قىلدى. نېمە ئىش قىلدى؟ تا شۇكى سىلەر كېچىدە تۇرغايسىلەر ۋە كۈندۈز بولغان بولسا، كۈندۈزنىڭ ئۆزىدە ئاللانىڭ رەھمىتىنى تەلەپ قىلغايسىلەر. يەنى رىزقىڭنى تاپقايسىلەر دەپ، كېچە كۈندۈزنى مۇشۇنداقچۇ سىلىگىچۇ قىلىپ بەردى دېدى. مانا ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە «الليل والنهار» دەپ بۇ يەردە بىر قانچە نەرسىنى بۇ يەردە دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن «لتسكنوا فيه ولتبتغوا من فضله» دەپ ھەر بىرسىگە ئايرىم كېلىدىغان بىر نەرسە ئايرىم-ئايرىم مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن، مەسىلەن، «لتسكنوا ولتبتغوا من فضله» دېگەن گەپنىڭ ئۆزىنى، «لتسكنوا» دېگەن لەيلىگە بولىدۇ، «ولتبتغوا من فضله» دېگەن ناھارغا بولىدۇ دەپ ئۇنى مۇئەييەنلەشتۈرمىدى. مۇئەييەنلەشتۈرمىسى نېمىشقا؟ چۈنكى تۇرىدىغان جاي نېمە ئۇ؟ كېچە. ئىشلەيدىغان جاي، رىزىق تاپىدىغان جاي كۈندۈز. دېگەندىكى بۇنى ھەممە ئادەم بىلىدۇ دەپ مۇشۇنداقچۇ قىلدى. بۇمۇ لەپنى نەشرنىڭكى نېمىسى بولغان بولدى؟ بىر قىسمىچۇ بولغان بولدى. ۋە ياكى شۇ نېمىنىڭكى تەرتىپىنىڭكى، لەپنىڭكى تەرتىپىنىڭ غەيرىي بىنائەن بولىدۇ. يەنى باشتىن يۆگەپ كەلگەن، يەنى تەرتىپلەپ كەلگەننىڭكى ئۇ ئانىڭدەك، مانا لەيل بېشىدا، ناھارچۇ كەينىدە بولغاندەك، تەسكۇنى بېشىدا، تەبتەغۇ دېگەن نېمە ئۇ؟ كەينىدە ئۇنداق ئەمەس. ئۇنى شۇ تەيىن قىلماستىنلا، ئىككىنچى قېتىم كەلگەن ۋاقىتتا بېشىدىكى بېشىغا، كەينىدىكى كەينىگە ئۇنداق كەلتۈرمەس مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. مانا ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشىغانكى، «كيف أسخى وأنت حقن وغصن غزال لحدا وقدا وردفا» دەپتۇ. دەپتۇ. دەيدۇ. مەن كەيپە ئەسلۇ. مەن، يەنى، قانداقمۇ سەبرى قىلىمەن دەيدۇ. ئەسلۇ، سەلا يەسلۇ دېگەن گەپ، سەبرى قىل دېگەن، چىدىمىدى دېگەن گەپ بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن، مەن ساڭا قانداقمۇ چىدايمەن دەيدۇ. مەن چىدىغۇچۇم يوق، مەن چىدىيالمايمەن. ئۇنىڭغا مەن ئاشىق بولۇپ قالغاندىكىن. ۋاھالۇكى سەن، ئى خېنىم، سەن نېمىدۇرسەن؟ ھىقفۇن. سەن، سىز نېمە ئۇ؟ دۇمبۇلاق، قۇم دۆڭى دەيدۇ. قۇمدەك دۆڭ سىز دەيدۇ. ھىقفۇن دېگەن دۆڭ. ۋە شۇنىڭدەك سىز نېمە؟ سىز دېگەن نېمە؟ ياغاچ. غۇسنۇن دېگەن نېمە؟ شاخ. شاختەك ئىنچىكە دەيدۇ. شۇنىڭدەك سىز نېمە؟ غەزالۇن. سىز دېگەن كېيىكتۇرسىڭىز، كېيىكسىز دەيدۇ. كېيىكتەك ئاشۇنداق كۆزلىرى ناھايىتى چىرايلىق، ئاشۇنداق ئادەم يېقىملىق، مۇشۇنداق تۇرسىڭىز، مەن سىزنى كۆرگەن ۋاقتىمدا مەن قانداق سەبرى قىلىپ تۇرالايمەن؟ مەن ھەرگىزچۇ تۇرالمايمەن دەيدۇ. مانا ئەمدى يەكفۇ دېگەن گەپنىڭ ئۆزى ھېلىقى، بۇ ھېلىقى رەم دەيدۇ ئەرەبچىدە. يەنى ئېگىز-ئېگىز مۇنداق دوم، ھېلىقى بىر يەرگە توپلىشىپ قالغان ھەر خىل نېمىلەر بارغۇ ئەمدى، ھېلىقى سايلار بار. قۇم دۆڭ. دۆڭ دەمدى. قۇمنىڭكى دۆڭ شۇ. چۈنكى ئاياللارنىڭكى ھېلىقى سۆڭگەچ قىسمىنى شۇنىڭغا ئوخشىتىپتۇ ما ئادەم. ئاندىن كېيىن غۇسن دېگەن ئۇنىڭكى قامىتىنى. غەزال دېگەن ئۇنىڭكى قارىشى كۆزىنى. بۇنىڭغا ئوخشىتىپ سىز مۇشتاق چىرايلىق تۇرسىڭىز، مەن سىزنى قانداقمۇ چىداپ سەۋر قىلىپ تۇرالايمەن؟ نېمە جەھەتتە؟ قاراش جەھەتتە، قەددى-قامەت جەھەتتە ۋە رىدىپ، يەنى ئارقىدا كېلىش، يەنى مىنىش جەھەتتە، دېدى. مانا يەردە ئەمدى شائىرنىڭ ئۆزى يەكفۇن، غۇسنۇن، غەزلۇن دەپ بىر قانچە بىر نەرسىلەرنى باشتىچۇ كەلتۈردى. لەپ قىلىپ يۆگەپلا. ئۇنىڭدىن كېيىن لەھزە دېگەن گەپنىڭ ئۆزىنى، بېشىدا يەكفۇن دەپ كەلگەندىن كېيىن، ئۇ چاغدا رىدپەن دەپ كېلىش كېرەكتى. باشتا رىدپەننىڭ قارشىلىقى. ئۇنىڭدىن كېيىن غۇسنۇن دەپ كەلگەن بولسا، ئۇ چاغدا قەد دەپ كېلىش كېرەكتى. ئۇنداق كەلمەي، لەھزىنىڭكى ئۆزى نېمىگە كەلدى؟ غەزال. ئاخىرىدىكىگە مانا بېشىغا ئەكىپ قويدى. يەنى تەرتىپ بىلەن ئەمەس. بۇمۇ نېمە بولىدىكەن ئۇ؟ يەنى بۇمۇ شۇ، ئاشۇ لەپ نەشرنىڭكى قاتارىدىچۇ بولىدىكەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە سىز مانا يەكدۇر نېمە جەھەتتە؟ ۋىرد جەھەتتە. يەنى مىنىش، يەنى ئارقا تەرەپتە دېگەن گەپ. شۇنىڭدەك سىز دېگەن نېمە ئۇ؟ يەنى شاختۇر نېمە جەھەتتە؟ قەددى-قامەت جەھەتتە. شاخقا ئوخشاش تۈپتۈز سېمىز ئۇنداق نېمىچۇ ئەمەس دەيدۇ. سىز دېگەن نېمە؟ كىيىك. نېمە قاراشتا؟ قاراش جەھەتتە. كۆزلىرىڭىزگە كىيىكنىڭ كۆزىگىچۇ ئوخشايدۇ دېگەنچۇ گەپ بولدى ئەمدى. ئىككىنچىسى، بۇ يەردە ئىككى قىسىم بولىدۇ، ئەۋۋالقىسى دېگەن. ئىككىنچىسى، ئاللا تائالانىڭكى، «ۋەقالۇ لەن يەدخۇلەل جەننەتە ئىللا مەن كانە ھۇدەن ئەۋ ناسارا» دېدى ئاللا تائالا. دېدىلەر بۇلار، ھەرگىز كىرمەيدۇ جەننەتكە پەقەت مەن بىر كىشىكى بولدى، ئۇ كىشى يەھۇدىي ياكى ناسارا بولغان كىشىلەر كىرىدۇ دېدى. ما يەردە ئەمدى بۇ يەردە ئەمدى ئىككى قىسىم بولىدۇ دېگەنتى. ئىككى قىسىمنىكى بىرى ئۇ يۇقىرىدا، مانا ئىككى قىسىم بولىدۇ، ئەۋۋالقىسى دېدى. بۇ ئەۋۋالقىسىدىكى ئىككى قىسىم بولغىنى لەپنىڭكى تەرتىپىگە بىنائەن بولدى، تەرتىپ بولغان بولدى. ئىككىنچىسى لەپنىڭ تەرتىپىگە بىنائەن بولمايدۇ. ئۇ ئىككىنچىسى ئۇنداقچۇ بولمايدۇ. ئەۋۋال ئىككى قىسىم بولدى، ئۇ تۈگىدى. ئەمدى ئىككىنچىسى ئىجمال. ئىجمال يولىغا بىنائەن بولغان نېمە؟ ئىجمال يولىغا بىنائەن بولغان بىر قانچە نەرسىنى يۆگەپ ئەكىپلا، ئارقىدىن ئۇنى تەپسىل قىلىش. مەسىلەن، ئايەتنىڭ ئۆزىدە جەننەتكە پەقەت يەھۇدىي ۋە ناسارالار بولغانلار مانا مۇشۇنداق كىرىدۇ دېدى، دېدى. بۇ يەردە قالۇنىڭكى ئىچىدە ھەم يەھۇدىي، ھەم نېمە بار؟ خىرىستىيانلار بار. خىرىستىياننى ئاپىرىپ بۇ يەردە ھەممىنى جۇغلاپلا، ئايەت بىر يەرگە ئەكەلدى. ئەكەلگەندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئايەتتە ھېلىقى، مانا ئىجمال. ئىجمال دېگىنى شۇ. ئىجمال شەكىلدە، ئاشۇ يەھۇدىي ۋە ناسارا ھەممە قىلدى، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇنى ئاساسەن تەرتىپلەپ پارچىلاپ، مانا يەھۇدىيلار مۇنداقچۇ، ناسارالار، يەھۇدىيلار دەپ مۇشۇنداقچۇ دېدى. بۇنى نېمە قىلدى؟ ئۇنى كەلتۈردى. يەنى مۇنداق دېگەن گەپ بۇ ئايەتتە. مۇجمەل كەلتۈرۈشى. دېدى يەھۇدىيلار، جەننەتكە پەقەت يەھۇدىي بولغان كىشىلەر كىرىدۇ. دېدى ناسارالار، پەقەت جەننەتكە يا ناسارالار بولغان كىشىلەر كىرىدۇ دېگەن گەپ ئاسان. ۋەقالۇ لەن يەدخۇلەل جەننەتە ئىللا مەن كانە دېگەن گەپنىڭ ئۆزى ئاشۇ يەردە يەھۇدىيلار پەقەت جەننەتكە كىرگەنلەر، جەننەتكە يەھۇدىي كىرىدۇ، خىرىستىيانلار پەقەت خىرىستىيان بولغانلار كىرىدۇ دەپ بۇ ئومۇميۈزلۈك ئۇ يەردە نېمە قىلدى؟ مۇجمەل بىر شەكىلدە بۇنىڭ گېپىنى يۆگەپچۇ ئاشۇ يەردە دېدى. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ھۇدەن ئەۋ ناسارا دەپ ئۇنى تەپسىلىي ئۇ يەردە ئۇنى نېمە قىلدى؟ بايان قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئۇنى لەپ قىلىندى. يەنى يۆگەپ لەپ قىلىندى. نېمىشقا؟ ئىلتىباس بولمىغانلىقى ئۈچۈن. چۈنكى بۇ يەردە ئاڭلىغان ئادەمنىڭكى ئۆزى بۇنى بىلىدىكى، يەھۇدىيلارمۇ يەھۇدىي بولدى، نېمىشقا مەن جەننەتكە كىرىمەن؟ يەھۇدىي بولغانلىقى ئۈچۈن جەننەتكە كىرىمەن دەيدۇ. ناسارالارچۇ؟ ناسارا بولغان ئۈچۈن، ناسارا بولۇشنىڭ ئۆزى مەن ئۆلگەندىن كېيىن ئۇ دۇنيا جەننەتكە كىرىمەن دەيدۇ. دېگەن ھەممە ئادەم بۇنى بىلىدۇ، ئارىلىشىپ قالدۇرمايدۇ. نېمىشقا بىلگەنلىك جەھەتتىن ھەر بىر پىرقىنىڭكى ئازدۇرۇشى ئۆزىنىڭ ساھىبىنى. مانا ئۇ چاغدا يەھۇدىي ناسارا دەپ بۇ يەرگە ئەكەلگەن بىلەن، ئۇ چاغدا ھەر ئادەم بىلىدۇكى، يەھۇدىيلار خىرىستىياننى ئازغۇن دەيدۇ. خىرىستىيانلار ما بىزنىڭ ئىسا پەيغەمبەرگە ئىمان ئېيتمايدىغاندىكىن، مانا يەھۇدىينىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئازغۇن دەيدۇ. ئازغۇن دېگەندىكىن، بۇ يەردە بۇ گەپنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئارىلىشىپ قالىدۇ، شۇ دېمەيدۇ. دېمىگەندىكىن، مۇشۇ ئېتىبار بىلەن بىز بۇنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مانا بۇنى مۇشۇ لەپۇ نەشر نىڭكى بىر قىسمىچۇ دەيدىكەنمىز، دەيدۇ ئەمدى. ومنه الجمع. ۋە شۇ مەنىۋىنىڭ قاتارىدىن توپلاش. جەمئىي دېگەن گەپ، بۇمۇ مەنىۋىنىڭ قاتارى نېمە؟ ئىلىم بەدىئىنىڭكى مەنىۋىنىڭ قاتارىدىن بولىدىكەن. بۇ جەمئىي دېگەن شۇكى توپلانغان بىر قانچە نەرسىنىڭكى ئوتتۇرىسىنى ھۆكۈمدە. ئاي، بىر ھۆكۈمدە ئۇنىڭ تەھتىدە بىر قانچە نەرسە كىرگەن توپلايدىكەنمىز. ئۇ يەرگە يىغىپ ئەكەلگەنمىز. بۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئىلىم بەدىئىنىڭكى، يەنى مەنىۋى قاتاردىن بولغان گۈزەللىك دەپ شۇ ئاتىلىدىكەن. مانا ئاللا تائالانىڭكى، «المال والبنون زينة الحياة الدنيا» دەپتۇ. مانا مال ۋە بالىلار ھاياتى دۇنيانىڭ نېمىسىدۇر؟ ئۇ زىننىتىدۇر دېگەندىن كېيىن، «المال والبنون» دېگەن بۇ نېمە بولغان بولدى بۇ يەردە؟ ئىككى نەرسىنى نېمە قىلدى بۇ يەردە؟ جۇغلىدى. جۇغلاپ ئەكىپ ھەر ئىككىلىسى ھاياتى دۇنيانىڭكى گۈزەللىكى دېدى. گۈزەللىك دەپ بۇنىدا ئانىدا ھۆكۈم قىلدى. بۇ نېمە بولغان بولدى؟ جەمئىيچۇ بولغان بولدى، دېدى. مانا بۇ شائىرنىڭكى سۆزىگە ئوخشاش. «إن الشباب والفراغ والجدة مفسدة للمرء أي مفسدة» دەپتۇ. جەزمەن ياشلىق، بىكارلىق ۋە شۇنىڭدەك بايلىق. مانا بۇ بۇزغۇچىدۇر. بىر كىشىنىڭكى، بىر كىشىنى نېمە قىلىۋاتىدۇ؟ كىشىنى بۇزغۇچىدۇر. ناھايىتى كامىل دەرىجىدە نېمە قىلغۇچى بۇزۇۋاتىدۇ، دەپتۇ. «أي مفسدة» دېگەن، يەنى بۇنىڭكى بۇزۇشى ئادەتتىكى بۇزۇش ئەمەس. ناھايىتى كامىل، مۇكەممەل تەرىقىدە مۇشۇ ئۈچ نەرسە نېمە قىلىۋاتىدۇ؟ ئىنساننى بۇزۇۋاتىدۇ، دەپتۇ. بىرسى نېمە؟ ياشلىق. زادى ئېزىپ خاتا ئىش قىلغان ئادەم كۆپىنچىسى نېمە قىلىدۇ؟ ياشلىقتا قىلىدۇ. ياشلىقتا. ئىككىنچىسى نېمە؟ بوشلۇق. قىلىدىغان ئىش يوق. قىلىدىغان ئىش يوق بولغاندىن كېيىن نېمە ئىشنى قىلامەنكەن دەپ خاتا ئىشنى شۇ قىلىپ قالىدۇ. ئۈچىنچىسى بايلىق. چۈنكى باي بولغان ۋاقتىمىزدا ئۇنىڭكى ھارام، قالغان ئىشنى قىلىشقا، خاتا ئىشنى قىلىشقا ئىمكان بولىدۇ، پۇل بولغاندىكىن. ھەممە نەرسە شۇ بولغان گەپ. ئەگەر پۇل بولمىسىچۇ، ئۇ ئادەم قىلالمايدىكەن، چۈشۈپ تۇرىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن ئىنساننى بۇزۇۋېتىشتا مانا مۇشۇ ئۈچ نەرسە ئاساس رولنى ئىگىلەيدۇ. مانا مۇنداق قارىساق ئەمەلىيەتتە شۇ. ئۇنداق بولغاندىكىن، ما يەردە ئەمدى شاباب، ئۇندىكى پاراغ، ھىدەت دېگەن، مانا مۇشۇ جىدەت دېگەن گەپنىڭ ئۆزى جىددەتۇن، بايلىق دېگەن گەپ، جىددىيلىشىپ مۇنداق قىلغان ئىش دېگەن گەپ، يەنى بايلىق دېگەن گەپ. مۇشۇ جىددەت دېگەن گەپنىڭ ئۆزى ئۈچ نەرسىنى ئۆزى بۇ يەرگە ئەكەلدى. ئەكىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا مانا بۇزۇۋاتىدۇ دېگەن ھۆكۈمنىڭ تەھتىگە شۇ ئەكەلدى. بۇ نېمە بولىدىكەن؟ ئۇ جەمئىي دەپچۇ ئاتايدىكەنمىز، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.